السلام علیکم، میں ہاں محمد رضوان، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مینٹل منڈا 48۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ویڈیو شروع کرݨ توں پہلے تساں ہک دفعہ ساݙا چینل سبسکرائب کر گھنو۔ تساں ڄاݨدے وے کہ ڈیرے غازی خان دے وچ ونڄ کے ویلے منڈے نے ویڈیو بݨائی ہئی تے انہاں کوں، ڈیرے غازی خان آلیاں کوں ٻہوں برا لڳے۔ تاں کر کے میں ویڈیو بݨیندا پیاں یار، کئی دفعہ ہی معافی منگدا پیاں، کیونکہ ہاں ساݙا ہک یوٹیوبر دوست محمد شہزاد ویلا منڈا ہے۔ اوندے کر کے ویڈیو بݨیندا پیاں، کیونکہ اوندے کول ہک غلطی تھی ڳئی۔ اوں ونڄ کے ڈیرے غازی خان دے وچ ویڈیو بݨائی ہے، تے ویڈیو بݨائی ہے تے ڈیرے غازی خان آلیاں کوں ٻہوں بری لڳی ہے۔ تے او ہݨ محمد شہزاد اپݨی غلطی تسلیم کر ݙتی کہ واقعی میں غلط کیتا ہے، لیکن او کافی دفعہ ہݨ معافی منگ چکے۔ تے ہݨ ڈیرہ غازی خان آلیاں کوں چاہیدا ہے کہ بھئی اوکوں معاف کر ݙتا ونڄے، کیونکہ اوں ہر حد تک اوں معافی منگ چکے۔ کیونکہ او آہدا پئے بھئی میں قسم ہی چیناں کہ بھئی واقعی میری غلطی ہے، لیکن او آہدا پئے بھئی میری وجہ نال میرے گھر والے، میری فیملی سارے بھئی پریشان ہیں۔ تو کیوں نہ تہاکوں چاہیدا ہے کہ بھئی ٻئے نہ تاں انہاں the family دی خاطر یا اوندی قسم دی خاطر تساں اوکوں معاف کر ݙتا ونڄے۔ اڄ ساݙی اتنی ہک ویڈیو ہے، امید ہے کہ بھئی ساݙے تعاون نال بھائی محمد شہزاد کوں معافی مل ویسی۔ یار، اوں تاں ہک فنی ویڈیو بݨائی، ایندے چ ہݨ کیا حرج تھی ڳیا؟ پہلے وی تاں او بݨیندا ہے، لیکن انہاں کوں برا لڳے تاں اساں وی معذرت چاہندے ہیں کہ بھئی آئندہ محمد شہزاد کوئی غلطی نہ کریسی، انشاءاللہ۔ ٹھیک ہے، ساکوں ݙیو اجازت، انشاءاللہ۔